السلام عليكم ماي ديار فاميلي, امید کنی شما در آواز جوڑے. الحمدللہ واش جوڑو مے دا ماتے تی لوگ اتا ہوں دا منی فاميلي ان اشتغا لیتے لیڈیز چلی میں کشگا شنی ما چلس گرم مم شن کم جوائن کرتا اے مشی اے شن او چلی ان دوست ما خیر چلی نہ کش بل من شن جوائن کرتا من مزہ آئے گا. آیفون ارتا دا دوسو لوگ ببنائی رنگ کن پد رنگ نہ زوری پد شو لگنا لوٹی مانا یکی ان پد نہ ہشت چیز بھی دان تو کان تو السلام علیکم میں دا تگو مرچی کراچی ایکسپورٹ سینٹر ایگزیبیشن لگ گیا تھا گو مام کا میں رنگ چاہ رہی نہیں اگا افورڈیبل ہیں چیز مل لیت مانا موتی بستا پرچیس کنی ہمیشہ مام ہمیشہ آتا ہوں انٹرس سے تھا ہمیشہ انٹر بھو تھا گیٹے تھا پہنچے نوکی ہمیں انٹرس سے تھا انٹر بھو تھا یہ ویڈیو پورا بچا انجوائے پکنے اما میشه دایشت انتر بودا اوشت میوزیک لگ گتا گا مای اوراش رو بند کرد ایده همیشه من وایت کنه گایا ایده بس میوزیک لگ گتا گا بند کرد ای بیٹا پیچه ده چونی جوانی نا ای گوندوانی بیٹا ساگانی یہ جوانی بیٹی ہے خوبصورت تین ہے آپ کو جہاں منا چیز دوست بھی تھا ہماری ویڈیو بنائی تھا ہمارا کیپچر کرتا یہ ماشاءاللہ پچھر ہے تو سمپل ہی نا بلے خوشی خوبصورت تین ہے منا ہمیشہ سمپل ہی سادہ ہی چیز دوست تر بھی مہدی کے پاس سے آ رہا ہوں اس کے خان دادا کے پاس جاؤ لڑکی یہ برا صوفہ کم بیٹھ جا چالیس ہوں بلوچی میں دو چانا ہے لاچی تک کون نہیں آنا یہ آپ کو پورا وہ چاہیے فلاور کے ساتھ یہ فلاور کے ساتھ ہے ایشان پچھا چو ہلکا ہے چو ہلکا ہے میں چھ دور دستہ مانگو بارے چکا ہے یہ 6000 روپے ہے Thank you.
انا اعتقد انك تجد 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 انك ايه جوني جواني خوبصورتي نتنين كي ايه فتا بلو كالر یک میرا ریزورت کا عام گوشما شیئر کرد میرا راوا دیگه ما یک چیز ریزورت کا ران شما گیس پہ کنے اچھی ہی منظورتا ار شما من بگوشی ار انو من نگوشی ار شما من بگوشی شما سای گوشت بولا ما شیئر کنے گو شما کہ ما چیز ریزورتا اما نوم بس درائے گا نوم کار کرتا ہم چاہ رہے چھو مرد اپسی نارا پیج تا نوم ویڈیو ہے پورا میں امیدی چھو مچا رہے تھا چھو اور پسند دم دو چھو پسند کرتا ہے لوکل ये वाले इंपोर्टेड ऑडियो वो से वाले इसको पानी से वो से करोगे नहीं करते हमारा बहुत सही का काम है डेली का काम नहीं है फिर एक एदा म्यूजिक लग के तक गोड़ा माया था शरब बंद कर ये मैं ये मिरर के दिन पदे मैं मैं मिरर में होती वस्तान नजरत بدا لوگا بنی شما شما شیری کنی شما پیچاری گندی دی ایدا من منی با بیو منی گو هارا محتا گای دا دیم پن ہوتی گھر آئے گئے ہیں ڈلنا کیا چیز ہم رہ گئے ہیں
تمام بس امدا وتيجي وانت كنيه ان شاء الله بشوفك نيكست تايم. الله حافظ.